مزید کوشش کریں نہ آجا ون عبادت قبول ون عید دے ہر کوئی خوش تھین اور نہیں کوئی راز ازا کو کیوں ہر عید تے تحفے آئے لاشا دے رہے مل دے آر بسم اللہ بڑی منظور مجلس مالک کائنات بانیاں دی حاجات پوریاں فرماوے بخت اقبال بلند فرماوے مرحومین دے درجات مزید بلند فرماوے بہت سونا استقبال کی تنے من صاحب دالا بڑیاں اس دا سلامت رکھے آوے عید دے ہر کوئی خوش تھین دے اور نہیں کوئی راس ازا کو کیوں ہر عید تے تحفے آئے لاشا دے رہ مل دے آل بسم اللہ بسم اللہ الحمدللہ جڑے ماتم کریں دے پہ اللہ انہاں تن گناہ معاف فرماوے اللہ انہاں تن کہیں دا محتاج نہ کرے رون واسطے بندہ یا پہلا مصرع کافی ہے آوے عید دے ہر کوئی خوش تھین دے نہیں عید کوئی راس ازا کو ہر عید تے تحفے ہائے لاشا دے مل دے آل عباد پلید نب رونی گل لاس برا کو بسم اللہ کرا بسم اللہ کرا الحمد للہ حضر کو میں دلہ بلا منا کر الحمد للہ آئید ہر کوئی خوش تھین دے اور نہیں کوئی راس ازا کو ہر عید تے تحفے آئے لاشا دے رہے مل دے آل عبا کو پہلی عید تے زینب رو دی رہی تے گل لا عباس برا کو اس عید تے پتار رکیا دے رہے ہگلا دے دے بسم اللہ کرا جوانیاں مارے بسم اللہ ناو کرا الحمدللہ بھلا انہیں آئے عید دے ہر کوئی خوش تھی دے نہیں کوئی راز ازا کو ہر عید تے تحفے آئے لاشا دے رہے مل دے آل عبا کو پہلی عید تے زینب رو دی رہی او گل لا عباس برا کو اس عید تے پتر رکیا دے رہے ہگلا دے دے بسم اللہ یا بردر آسا کوئی بال نہیں نو کر الحمدللہ پہلی عید دے زینب رو دی رہی او گل لا عباس برا کو اس عید تے پتر رکیا دے رہے ہگلا دے دے ماں
وَلَعْنَتُ اللَّهُ عَلَى أَعْدَائِهِ الْمَلْعُونِينَ أَجْمَعِينَ إِلَى يَوْمِ الدِّينِ أَمَّا بَعْدُ فَقَدْ قَالَ الْإِمَامُ الصَّادِقُ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ مَنْ بَكَى عَلَى الْحُسَيْنِ أَوْ أَبْكَى تَبَكَى وَجَبَتْ لَهُ الْجَنَّةُ صَلَوَاتٌ تمام آیا شریح حاجات پوری فرما کریم اللہ گرمی دے موسم وچ اوکھے ٹائم وچ تیرے حسین دا ذکر سنن آئے بیٹھے پانے والے میرے حسین رکیا نو پرس دے بنائے بیٹھے امام زمانہ کو پرس دے بنائے بیٹھے پانے والے ان تمام دی حاجات پوری فرما پانے والے سارے مرحومین دے درجات بلند فرما اپنی حجت دا ظہور فرما امام علیہ السلام دی غیبت زمانے اساں اپنی ذمہ داریاں صحیح ادا کرن دی توفیق عطا فرما تمام دعاواں دی قبولیت دے واسطے مل کے صلوات چڑھو اللہم صل علی محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری اپنی اپنی شریح حاجات دی قبولیت دے واسطے گناہاں دی بخشش دے کیتے بلند صلوات چڑھو اللہ سبحان اللہ مجلس ابتدائے میرے بعد میرے تو عالم لوگ مولا دے بہترین ذکر پڑھن والے مختصر مگر جامع انداز وچ چند جملے محمد والے محمد دی شان انہاں دے فرمان دے انہیں بعد ذکر محمد والے محمد صاحب اہل بیت کے نام سے چھما سائیں فرمائیں ان من بقا علی الحسین او ابقا او تباقا وجبت له الجنہ بڑی مشہور فرمان حدیث ہے معصوم فرمائیں ان جڑا بندہ حسین دے غم تے روسی روے سی یا روان دی شکل بنے سی اس تے جنت واجب روسی روے سی یا رون دی شکل بنے سی اس تے جنت واجب اتھے بندہ وے دے بڑی سوکھی جنت ہو گئی بہت سوکھی بے شرط ہوا شروع تے ہا معصوم فرمائے ان شرطاں بھی ہوویں نال شرطاں بھی ہونی چاہی دیاں اے تاں عبادت قبول ہو سی تاں اخدا ہنجو قبول ہو سی گریہ تاں قبول ہو سی کوئی شک نہیں عظیم عبادت مجلس سے حسین عظیم عبادت ہے وہ عبادت ہے فقط اس نے نہیں آتے ملائکہ کے بانا فخر محسوس کریں گے مجلس حسین بلکہ لما باکر میں سی علیہ رحمہ کتاب تیری فرمین کہ کچھ ملائکہ آسمان تے پرواز کر دے رہاں دیں فضا وچ پرواز کر دیں ایک گروہ ملائکہ دا پرواز کردہ کردہ ایک مقام تو گزریا جتھے مجلس حسین تین دی پئی ہے ملائکہ مجلس جا کے بہ گئے مجلس سنتے رہے مجلس جدا ختم تھی گئی تو بندے اپنے گھر ٹر گئے ملائکہ آسمان دے پاس نہ پرواز کیتی جتھے راندے آئے انہاں ملائکہ وچ جدا پہنچے انہاں فرشتیاں انہاں دے سوال دا کیتا پہلے بھی تسی زمین دے وہندے ہو پہلے زمین دے نال ون کے عبادتاں کریندے ہو لیکن پہلے تسی زمین دے وہندے ہو واپس آندے ہو تھوڑے پیروں وچوں ایسی خوشبو اسا محسوس کرنا نہ کیتی جڑی اج آندی پئی ہے ایسی خوشبو اسی پہلے محسوس نہیں کیتی جڑی اج تھوڑے پیروں وچوں آندی پئی ہے تسی کڑے مقام تے گئے ہو ملائکہ فرمائیں اسا ایک مقام تے گئے ہیں کہ ڈٹھے زمین دے وے کے کچھ آزادار محمد والے محمد ذکر کرنے پئے تے مجلس حسین تھیندی وہ مجلس سے بیٹھے رہے ہیں مجلس گھوم گئی ہے تو سا واپس آئے ہیں ملائکہ پوچھ دیں اے ساڑے تے احسان کرو سانو اس جا دا پتہ دسو سانو اس مقام دا پتہ دسو کڑی جا تے مجلس حسین ہوندی رہی ہے
کہ جواب ملائکہ فرمائیں نے پتہ تو سب پوچھ کے کی کرے سو مجلس تو ختم ہو گئی ہے لوگ اپنے گھر وچ ٹر گئے ہن مجلس تے ہے کوئی نہ پڑھن والا ہے نہ کوئی سنن والا ہے تو سمجھ کے کی کرے سو ملائکہ جواب فرمائیں نے دوسرے اسا مقام تے وسائیں جتے حسین دا ذکر ہوندا رہیے وہ جات موجود ہے جتھے مجلس ہوندی رہی ہے فرمائیں نے اس مجلس گاہ وچ ونج کے اس مقام تے ونج کے اس مٹی نو اپنے پرا نال مس کرے سائیں تاکہ حسین دی آزاداری دے صدقے مالک ساڈے پرا وچ بھی خوشبو پیدا کر دے عظیم عبادت مجلس حسین پتہ لگ سی تا جدا بندہ قبر چ ہوئے سی برزخ وچ اٹھ سی وقت پتہ لگ سی اس مجلس دا کتنا بڑا مقام ہے کتنا بڑا ثواب ہے دو چار جملے چونکہ ذی الحجہ دا مہینہ حاجی حج کر کے واپس بھی آندے پے تے ان بعد ایک دو جملے مجلس کی فضیلت انشاءاللہ بیان کرے سا پاک رسول فرمائیں نے جڑا بندہ حج واجب ہے تے حج کرے اندے اللہ دی رضا واسطے حبیب خدا فرمائیں نے او بندہ جدا حج کر کے واپس ول لے بشرطے حج کیتا ہوے اس حلال پیسے نال نیت خالص ہوے لوگاں واسطے نہیں جو حاجی بنن پے وینا تا حاجی دے نعرے لگاون پے وینا نہیں ان نہیں جو واجب ہے تو میں ادا کرنا ہے جو اللہ راضی ہوئے اے نیت کر کے اس حج کیتا ہے حج کر کے واپس والے معصوم فرمائیں نے اودے حج کرن دے بعد مالک کائنات اس بندے نو مومن کو گناہاں تو ان پاک کر دیندے جویں معصوم بچہ دنیا تے آندے تا گناہاں تو پاک ہوندے چھویں لالے ولایت نے یہ حدیث نانے دی اپنے صحابیاں بیان فرمائے حج دی عظمت دے متعلق امیر تھوڑے بیٹھے ہیں غریب زیادہ بیٹھے ہیں مولا فرمایا جڑا بندہ حج کر کے ول سی نا میرے نانے دا فرمان ہے اللہ گناہ تو ہی پاک کر دے سی جویں معصوم بچہ دنیا تے آندا ہے گناہ تو پاک ہوندے پتہ بندہ گناہ تو پاک ہو سی تے قبر دا عذاب بھی ہٹ وے سی ٹھیک ہے ساری عذاب ختم تھی گئے سن گناہ جو معاف ہو گئے جنت بھی ٹر وے سی امیر خوش ہو گئے غریب نال بیٹھے ہیں کئی بندے مونجے تھی گئے اے غریب پرشے مولا اے امیر تو تر گئے دنیا تے نانیاں موت جا پیسہ بھی ناندے کول مربے بھی ناندے کول گھوڑے بھی ناندے کول بنگلے بھی ناندے کول کارا کوٹیاں ناندے کول اے حج بھی کرے سن گناہ بھی معاف تھی ویسن تو جنت بھی ٹر وے سن ساڑی اتھا بھی جھوکا فنا دیا پیسہ ساڑے کول کوئی نہیں نہ مجھی نہ گائیں نہ کوٹیاں نہ کارا کئی شے کئی نہیں ساڑے کول گناہ بھی ساڑے باقی رہے ویسن پت عذاب ہی اصل عیسائی مولا سمجھ نہیں آتی ساڈی کیویں نے بسی چھویں لالے ولایا فرمایا من ایڈا سا حج دا ثواب جانا ہے یا نارا بازی جانا ہے جلدی بیٹھو یا کوئی نہ گرمی ڈاڑی ہے میں احساس ہے تہاڈا گرمی ہے لیکن ذرا بلندے رہیا ہے میں پچھلی مہینے سے بھی شاید عرض کیتا اسی میں جڑا بندہ محمد والے محمد دے ذکر وچ الیندا ہے مالک زبان دے گناہ معاف فرماندا ہے تائید کرتے رہیا انشاءاللہ لطف خاصی مولا فرمائیں دن حج دا ثواب چاہنا یا نارا بازی چاہنا ہے ادا سائیں تڑی امام دی قسم ہے میں تا حج دا ثواب چاہنا میں چاہنا قبر جھوٹھی وہاں مال نہ مہتا وچ آوے مقبول حج دا ثواب لکھے ہوئے امام فرمائیں دن وقت انکار حج تیرے تے واجب ہی کوئی نہیں نہ لکھا نہ ہزارہ تو حج کرنا ہوئی سکدا واجب ہی تیرے تے کوئی نہیں لیکن مالک کائنات نے ساڈی ولایت دے صدقے مومنین واسطے کچھ پیکج رکھے نے کچھ آسانیاں رکھی ہیں ٹھیک ہے قسم خدا اللہ دی ذات علی نے اشیاء نو حسین دے اللہ دارا نو بخشن دے بہانے تلاش کرے جلدی بیٹھے ہو ایک نعرہ کدی آ جاوے آج میری تکا ہو سلیمان نعرہ حیدری بلو بلو امام فرمائے نے ساڈی ولایت صدقے ساڈے مومنین واسطے اللہ نے آسانیاں پیدا کیتیاں ادھے والا کیوں امام فرمائیں دے نا ست دی انتظار کر جا پیسے تیرے کل کوئی نہیں حج تو کرنے میں سکدا تیرے تواجہ بھی کوئی نہیں تو چاہنا ہے جو حج دے سوا ملے حج دے سارے فوائد میں کیوں حاصل ہوں میں مولا فرمائیں دے ست دی انتظار کر جا آسیا جمعہ جمعہ آلے دے آرے غسل جمعہ تو کر جا پاک صاف لباس پا کے اللہ دے گھر دے پاس سے ٹر پاؤ اور دو جمعے دے خطبے سن کے دو رکعت نماز جمعہ تو پڑھ جا چھواں سائیں فرمائے دین مقبول ہائی کا ثواب دانے تو میں تیرا چھواں امام جان اے آلے ملنگ بڑا کالا سکے سائیں واتے ست دی میں انتظار کریں دراس بندہ بڑا کالا سکے ست دی انتظار کریں سائیں
وقت جمعہ سی وقت میں جمعہ پڑھ ساں تو وقت حج دا ثواب مل سی مولا فرمائیں میں نے دسا تو سات دن انتظار نہیں کر سکدا تے جڑا حج ہے پورا سال انتظار کریں دے پورے سال دے بعد وقت حج دا مہینہ آندا ہے ذوالحج دا مہینہ وقت او ونج کے حج کریں دے تو سات دن انتظار نہیں کر سکدا آدے مولا تیری عزت دی قسم میں تے جاندا ہاں تساں اج دے دن حج دا ثواب دیوا سکدے ہو کیوں مالک کہنا نے تہاڈا در مشکل کشا بنایا ہے اے 14 مشکل کشا بنا کے مالک نے دنیا تے بھیجن آنن فانن تو سا مدد کرین ہو تواڈے کول مسئلے حل ہوے نے نا مولا میں چاہنا اج دی میں کو اج دا ثواب ملے مولا فرمائیں جے اے عقیدہ رکھی ودا ہے نا اسا وی دیر نہیں لیندے میں اے دسا تیرے ماں باپ جیندے ہن جاندے بیٹھے ہوئے کوئی نہ تیرے ماں باپ جیندے ہن ادے سائیں کہ میری ذاتی دے جملے تو سمجھانا واسطے ماں دنیا تو ڈر گئی ہے تب یہ لاغر ہے کمزور ہے ضعیف ہے بالکل کمزور نہ تواں ہے بابا جی نو میں کوٹھی بھی منڈی سدتی ہے چرپائی سٹ کے آکھیا کہ تو ایتھے بہ دارے تے بانڈ تے پتہ ہی کوئی نہیں بنیا گلا کیویں کریاں نہ تو خداراں نے پر کدی کدی میں وینا ہاں تواں کے بابا دی خدمت کرے نا ہاں سلام کر لینا شیوا سائیں فرمائیں نے ای اجیا نسکا دا ساواں ہر ویلے ہر روز ون کے باپ دی خدمت کرے سے تے ون کے زیارت ہی کرے سبحان اللہ آدم مولا کے کرنا امام فرمانے تکھا تھی میرے دربار تو نکل ون اپنے گھر ون اپنے گھر ون کے اپنے باپ دے ہاتھ پیر دعا کے کوئی چنگی چیز کھان واسطے پیش کر باپ دی خدمت کر کے ایک ہاتھ سجے پیر تے رکھ کے بیاض کھبے پیر تے رکھ کے پیار بھری ایک نگاہ باپ دے تیرے دے پاسے تو چکر مقبول حج دے ثواب جا رہے تے میں تیرا چھواں امام جا رہا یا حاجری یا بلا ایک پیار بھری دے گا ماں یا باپ یا دوواں دے چہرے دے پاس امام فرمانے تو کرچا مقبول ہے کہ ثواب جانے تے میں تیرا چھواں امام جانا یہ پتہ لگ گیا جو وطن تے بیٹھ کے مقبول ہے کہ ثواب کیویں ملدے اگلا مسئلہ جو وطن تے بیٹھ کے حسین مظلوم دی زواری دا ثواب کیویں ملدے مجلس دی عظمت دے متعلق ایک روایت وطن تے بیٹھ کے حسین مظلوم دی زواری دا ثواب کیویں ملدے لوگ ڈھیر سارے ہیں گلاں کریں دے رہندے ہیں سن دے رہندے ہیں کوئی آدھا جی دعا کرو اللہ اتنا دے دے ہا میں او جا ویکھا ہا جتا بہن وی دی رہی ہے بھرا کس کرے ہا کوئی آدھا دعا منگو کہ بلا سا میرے واسطے اللہ میں نے اتنی توفیق دے وے میں کو صحت دے وے میں کو پیسے دے وے میں او جا ویکھا جتا اکبر اوکھا چیندا رہی ہے میں وہ جاوے کھان جتا زارا دیاں دیاں چادرہ لوٹیں دیاں رہی ہیں مومن سکھ دیتا ہن لیکن کئیاں گل پیسے کوئی نہیں وہ وائی نہیں سکھ دے یا بیمار ان صحت نہیں مل دی اللہ جارہ وقتن دے بے کے حسین مظلوم دی زواری دے ثواب کیویں مل دے علامہ ایران دے بہت بڑے مجتہد گزرے امینی مرحوم جنہاں الغدیر کتاب لکھیے مولا امیر کائنات دی شان ہے پڑھے لکھے لوگ میرے سامنے بیٹھے ہیں غالباً 20 جلداں وچ ایک کتاب موجود ہے اس عظیم شخصیت نے پوری دنیا وچ لائبریریاں کھنگال کے مسلماناں دیاں غیر مسلم تمام تقریباً ممالک تے پوری دنیا وچ انہاں ریسرچ کیتی ہے اور اس کتاب وچ فقط انہاں ایک گل ثابت کیتی ہے جو بعد از رسول خلیفہ تو بلا فصل بیا بندہ کوئی نہیں فقط علی بن ابی طالب ہے فقط ایک گل ثابت کی تھی اور علامہ امینی مرحوم دنیا تو تشریف لے گئے ٹر گئے کچھ عرصے دے بعد اپنے بیٹے ڈاکٹر ہادی امینی نے خواب وچ ملے یہ بھی عالم دین ہے اس ٹائم دی گل ہے جدا ایران عراق دی جنگ آئی تو ایرانی عراق زواری واسطے نہ جا سکدے اس ٹائم دا واقعہ عالم دین بیٹے نے خواب وچ ملے بیٹا عرض کردا ہے بابا جان اس حالت ہی لوگ بڑے گھٹ مل دیں جو میں تو سا مل دے پہ ہو جنتی لباس ہے ہورا نے جنت نالن جنت دے باغ تو سا سیر بدے کریں دے ہو بابا جان میں کیوں دس ہوئے سب تو پہلے آنے ہیں جڑا مالک تو اکو جنت اجر دیتا ہے یہ نمازہ نہ دیتا ہے جماعتہ کریں دے آوے انہاندہ دیتا ہے تبلیغہ کریں دے آوے انہاندہ دیتا ہے کتابہ لکھ دے آوے پڑھ دے آوے انہاندہ دیتا ہے عالم دین فرمائیں دے میرا چان انہا ساریاں عبادتان دا اجر حالا میں کو خدا با دیچ دے منا ہے اس سب تو پہلے جڑا اجر دوے دا بھی ہے نا اے اجر ہے حسین مظلوم دی زواری دا
ਇੱਧਰ ਕਿਸ ਦੇ ਹੁਸੈਨ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਜ਼ਵਾਰੀ ਦਾ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਖੁਸ਼ ਹੋ ਗਏ ਹੋ ਜ਼ਵਾਰੀ ਦਾ ਅਜਰ ਸੁਣ ਕੇ ਹੱਕ ਬਣਦਾ ਹਾ ਡਾਕਟਰ ਹਾਦੀ ਅਮੀਨੀ ਆਪਣੇ ਬਾਪ ਦੀ ਇਹ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਖੁਸ਼ ਹੋਵਿਆ ਸਾਹਿਬ ਕਿਤਾਬ ਲਿਖੀਏ ਬੇਟੇ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮਲਾਲ ਆ ਗਿਆ ਉਦਾਸੀ ਆ ਗਈ ਹੰਜ ਬਾਹਰ ਆ ਗਈ ਜਦੋਂ ਰੁਣੇ ਨਾ ਬਾਪ ਫਰਮਾਇਦਾ ਮੇਰੇ ਲਾਲ ਹੁਸੈਨ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਜ਼ਵਾਰੀ ਦਾ ਸਵਾਬ ਸੁਣ ਕੇ ਤੂੰ ਖੁਸ਼ ਥੀ ਵਿਆ ਲੇਕਿਨ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮਲਾਲ ਆ ਗਿਆ ਪਰੇਸ਼ਾਨੀ ਆ ਗਈ ਹੈ ਹੰਜ ਤੇਰੀ ਬਾਹਰ ਆ ਗਈ ਹੈ ਰੋਣ ਦਾ ਮਕਸਦ ਆਦੇ ਬਾਬਾ ਜਾਨ ਇੱਕ ਦਰਦ ਪਿਆ ਰਵੈਂਦੇ ਕਿਹੜਾ ਦਰਦ ਹੈ ਆਦੇ ਈਰਾਨ ਦੇ ਲੋਕ ਇਰਾਕ ਵਿੱਚ ਜ਼ਵਾਰੀ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੇ ਸਦਾਮ ਰਸਤੇ ਬੰਦ ਕੀਤੇ ਹੋਏ ਤਾਂ ਬਾਬਾ ਜਾਨ ਹਾਲਾਂ ਤਾਈਂ ਜ਼ਵਾਰੀ ਤਾਂ ਮੈਂ ਕੀਤੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਆਖਰੀ ਰਾਤ ਹੋਵੇ ਕੱਲ ਮੌਤ ਆਵਣੇ ਜ਼ਵਾਰੀ ਵਾਲਾ ਖਾਨਾ ਦਾ ਵਤ ਖਾਲੀ ਰਹਿਵੇ ਸੀ ਇਡੀ ਅਜ਼ੀਮ ਇਬਾਦਤ ਤੋਂ ਮਾਰੂਮ ਥੀ ਵਈ ਸਾਂ ਮੈਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਕੋਈ ਨਾ ਜਿਤਨੀ ਅਜ਼ੀਮ ਇਬਾਦਤ ਹੈ ਹਲਾਂ ਤਾਈਂ ਜ਼ਵਾਰੀ ਕਰ ਨਹੀਂ ਸਕਿਆ ਅੱਲਾ ਜਾਣੇ ਰਾਹ ਕਦਾਂ ਖੁਲਸਨ ਕਦਾਂ ਈਰਾਨੀ ਲੋਕ ਜ਼ਵਾਰੀ ਤੇ ਵੈਸਨ ਆ ਫਰਮਾਇਦੇ ਮੇਰਾ ਚੰਦ ਦੁਨੀਆ ਤੇ ਮੈਂ ਜੀਂਦਾ ਹਾਂ ਵੀ ਢੇਰ ਸਾਰੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਹਨ ਤੇ ਲਿਖੀਆਂ ਵੀ ਹਨ ਲੇਕਿਨ ਕਾਫੀ ਗੱਲਾਂ ਦਾ ਮੈਂ ਕੋਈ ਇਲਮ ਕਾਈ ਨਾ ਜਦਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੁਰਿਆ ਕਬਰ ਚ ਆਇਆ ਖਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਨੇ ਵਿਲਾਇਤ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਸਦਕੇ ਮੈਨੂੰ ਢੇਰ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਦਾ ਇਲਮ ਅਤਾ ਕੀਤਾ ਫਰਮਾਇਦੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਤੱਕ ਉਹ ਇੱਕ ਦੱਸਣ ਆਇਆ ਕਿਹੜੀ ਗੱਲ ਫਰਮਾਇਦੇ ਮੇਰਾ ਚੰਦ ਤੂੰ ਚਾਹਨਾ ਹੈ ਵਤਨ ਦੇ ਬਹਿ ਕੇ ਹੁਸੈਨ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਜ਼ਵਾਰੀ ਦਾ ਸਵਾਬ ਤੈਨੂੰ ਮਿਲਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਮਿਲੇ ਅਦੇ ਬਾਬਾ ਮੈਂ ਤਾਂ ਸਿੱਖਦਾ ਹਾਂ ਮੌਲਾ ਆਲਮਨੀ ਫਰਮਾਇਦੇ ਮੇਰਾ ਚੰਦ ਮੈਨੇ ਇਹਦਾ ਸਾਥ ਤੇਰੀ ਗੱਲੀ ਤੜਾ ਮਹੱਲਾ ਤੜਾ ਸ਼ਹਿਰ ਤੇਰਾ ਗਾਉ ਕੋਈ ਐਸੀ ਜਾ ਵੀ ਹੈ ਜੈ ਜਾ ਤੇ ਹੁਸੈਨ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਮਜਲਿਸ ਹੁੰਦੀ ਪਈ ਹੋਵੇ ਜਾਗਦੇ ਬੈਠੋ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਤੁਹਾਡਾ ਸ਼ਹਿਰ ਤੁਹਾਡੀ ਗਲੀ ਤੁਹਾਡਾ ਮਹੱਲਾ ਤੇਰਾ ਪਿੰਡ ਕੋਈ ਐਸੀ ਜਾ ਵੀ ਹੈ ਜੈ ਜਾ ਤੇ ਹੁਸੈਨ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਮਜਲਿਸ ਹੁੰਦੀ ਪਈ ਹੋਵੇ ਉਹ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਜਿਸ ਤੇ ਖੁਦਾ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੈ ਤਾਂ ਮੁਸਤਫਾ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੈ ਬਾਬਾ ਜਾਨ ਉਹ ਮਜਲਿਸ ਮਿਲ ਬਣੇ ਤਵਤ ਆਲਮਦੀਨ ਫਰਮਾਇਦੇ ਉਸ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬੇਟਾ ਜਲਦੀ ਗਿਆ ਕਰ ਜ਼ਰੂਰ ਗਿਆ ਕਰ ਕਿਉਂ ਬਾਬਾ ਜਾਨ ਫਰਮਾਇਦੇ ਮੇਰਾ ਚੰਦ ਜਦਾ ਮੋਮਨੀਨ ਮੋਮਨਾਤ ਉਹ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਵੈਂਦੇ ਨ ਤਾਂ ਵਕਤ ਮਜਲਿਸ ਹੁੰਦੇ ਰਹਿੰਦੇ ਤਾਂ ਬਾਅਦ ਮਜਲਿਸ ਖਤਮ ਥੀ ਵੈਂਦੀ ਹੈ ਤਾਂ ਹਰ ਕੋਈ ਉੱਠਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇਂਦੇ ਜੋ ਆਪਣੇ ਆਪਣੇ ਘਰ ਵੰਨਿਆ ਉਹਨਾਂ ਦਾ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਆਵਣਾ ਬਹਿ ਕੇ ਸੁਣਨਾ ਅੱਲਾ ਇਤਨਾ ਪਸੰਦ ਫਰਮਾਇਦੇ ਰੱਬੇ ਕਰੀਮ ਮਲੈਕਾਂ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੰਦੇ ਹਰ ਇੱਕ ਦੇ ਉੱਠੀ ਵਣ ਤੂੰ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਮਾ ਮਾਲ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਜ਼ਵਾਰੀ ਦਾ ਸਵਾਬ ਲਿਖ ਦੇ ਹਰ ਇੱਕ ਦੇ ਨਾਮਾ ਮਾਲ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਮਕਬੂਲ ਜ਼ਵਾਰੀ ਦਾ ਸਵਾਬ ਲਿਖਿਓ ਗੱਲ ਅਗਲੀ ਅਹਿਮ ਹੈ ਉਹ ਜ਼ਾਕਰ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹ ਦਿੰਦਾ ਦਿਨ ਜਿਹੜਾ ਹੁਣ ਮਿਸਰਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਹੈ ਮੇਰਾ ਟੀਪ ਦਾ ਮਿਸਰਾ ਕਸੀਦੇ ਦਾ ਆ ਦਿਨ ਨਾ ਮੇਰੀ ਪੂਰੀ ਤਕਰੀਰ ਦਾ ਇਹ ਟੀਪ ਦਾ ਜੁਮਲਾ ਹੈ ਜਿਹੜਾ ਹੁਣ ਬਿਆਨ ਕਰਨ ਲੱਗਾ ਇਹ ਨਾ ਬੋਲਵਨਿਆ ਹੈ ਯਕੀਨਨ ਯਾਦ ਰੱਖਿਆ ਹੈ ਅਮਲ ਵੀ ਕਰਿਆ ਹੈ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਹੈ ਬਾਬਾ ਜਾਨ ਤੁਸੀਂ ਗੱਲ ਦੱਸੋ ਉਹ ਕਿਹੜੀ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਹੈ ਜਿਸ ਤੇ ਖੁਦਾ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੈ ਤਾਂ ਮੁਸਤਫਾ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੈ ਆਲਮੇ ਦੀਨ ਦੀ ਢਾ ਨਿਕਲ ਗਈ ਰੋ ਕੇ ਫਰਮਾਇਨਨ ਮੇਰਾ ਚੰਨ ਉਹ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਜਿਸ ਵਿੱਚ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਬੰਦਾ ਆਉਣ ਵਾਲਿਆਂ ਜਵਾਨਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਜ਼ਾਦਾਰਾਂ ਨੂੰ ਬਈ ਪਰਦਾਦਾਰ ਬੀਬੀਆਂ ਨੇ ਇਹ ਗੱਲ ਦੱਸੇ ਜਦੋਂ ਮੁਹਰਮ ਕੋ ਕਰਬਲਾ ਦੀਆਂ ਟਿੱਬੀਆਂ ਦੇ ਅੱਧ ਵਿੱਚ ਫਿਰਾ ਦਾ ਘੋੜਾ ਰੁਕਾ ਕਿਉਂ ਹਾ ਤਾਂ ਭੈਣ ਦਾ ਮਹਮਲ ਬੈਠਾ ਕਿਉਂ ਹਾ ਜਿਸ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਮਕਸਦ ਸ਼ਬੀਰ ਬਿਆਨ ਕੀਤਾ ਵੰਨੇ ਜਿਸ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਮਕਸਦ ਕਰਬਲਾ ਬਿਆਨ ਕੀਤਾ ਵੰਨੇ ਜਿਸ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਆਜ਼ਾਦਾਰਾਂ ਨੂੰ ਦੀਨ ਦੱਸਿਆ ਵੰਨੇ ਜੋ ਹੁਸੈਨ ਦਾ ਮਕਸਦ ਕਿਹੜਾ ਹਾ ਜ਼ਾਰਾ ਦੀਆਂ ਧੀਆਂ ਚਾਦਰਾਂ ਕਿਉਂ ਲੁਟਾਈਆਂ ਹਨ ਹੁਸੈਨ ਅਕਬਰ ਜੈ ਪੁੱਤਰ ਕੁਰਬਾਨ ਕਿਉਂ ਕਰਾਏ ਹਨ ਹੁਸੈਨ ਅਸਗਰ ਜੈ ਨਾਦਾਨ ਸਿਵਾ ਕਿਉਂ ਕਰਾਏ ਹਨ ਲੋਕਾਂ ਦੱਸਿਆ ਵੰਨੇ ਜੋ ਹੁਸੈਨ ਦਾ ਮਕਸਦ ਕਿਆ ਹਾ ਦਰਦ ਮੰਨੋ ਵਯੂਰੋ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਆਪਣੇ ਘਰ ਵਿੱਚ ਦੀਨ ਨਾਫਜ਼ ਕਰੋ ਮਸਾਇਬ ਦਾ ਪਹਿਲਾ ਜੁਮਲਾ ਤੁਹਾਡੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰੇ ਨਾ ਤੁਹਾਡੇ ਇਸ ਇਲਾਕੇ ਵਿੱਚੋਂ ਮੁਮਕਨ ਹੈ ਜਾਂ ਕਰੀਬ ਹੋ ਜਾਂ ਇਸ ਗਾਂ ਵਿੱਚੋਂ ਕਈ ਹਾਜੀ ਹੱਜ ਕਰਨ ਗਏ ਹੁਸੈਨ ਅਜ਼ੀਜ਼ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਮੇਰੇ ਭਾਈ ਦਾ ਜੋ ਇਹ ਮਜ਼ਮੂਨ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਬਹੁਤ ਘੱਟ ਪੜਿਆ ਵੈਂਦਾ ਹੈ ਇਹ ਮਜ਼ਮੂਨ ਤਾਂ ਬੜਾ ਘੱਟ ਸੁਣਿਆ ਵੈਂਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਬਿਆਨ ਕਰਨ ਲੱਗਾ ਤੁਹਾਡਾ ਕੀ ਖਿਆਲ ਹੈ ਤੁਹਾਡੇ ਇਸ ਪਿੰਡ ਵਿੱਚੋਂ ਤੁਹਾਡੇ ਇਸ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚੋਂ ਨਾਲ ਵਾਲੇ ਪਿੰਡ ਵਿੱਚੋਂ ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਹੱਜ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰਕੇ ਮੁਕੰਮਲ ਤਿਆਰੀ ਕਰਕੇ ਵਤਨ ਤੋਂ ਤੁਰ ਪਵੇ ਜੋ ਮੈਂ ਹੱਜ ਕਰਨਾ ਹੈ ਕੁਝ ਦਿਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਉਹ ਬੰਦਾ ਬਗੈਰ ਹੱਜ ਕੀਤੇ ਵਾਪਸ ਵੱਲ ਆਵੇ ਰਾਹ ਵਿੱਚ ਕੋਈ ਲੁੱਟ ਲਵੇ ਬਿਮਾਰ ਹੋ ਵੰਨੇ ਜੇ ਕੋਈ ਮੁਸੀਬਤ ਬਣ ਵੰਨੇ
بغیر حج کیتے بندہ واپس گھر آ ونے ارمان لگدا ہی کوئی نہ. میں تواڈی عقیدت تو صدقے ونا جنہاں نے سمجھ آ گئی ہے اکھی بس پئی ہیں تواڈے عشق تو صدقے تواڈے سمجھن تو بھی صدقے ونا. شریفوں یقیناً ارمان لگدا ہے لو گھر ویندن من کے دلاسہ دیندن اچھا نہ رو اگلے سال تر ونی دلاسہ دیندن کی خیال ہے اے تو اے جڑا راہ چ واپس آ گئے تے ارمان پیا کریندا ہے کی خیال ہے جڑا کعبے چ موجود کھڑا ہووے تا اے راہ وی بدی وردا ہووے وقت اس نو کوئی حد نہ پڑن دے ارمان لگدا ہے کوئی نہ تواڈے عشق تو صدقے ونیا تواڈی سمجھن تو صدقے ونیا سمجھ گئے ہو تاریخ اسلام گواہ ہے اے پہلا حاجی زہرادہ چن حسین جڑا احرام دا ودی وندا کعبے وچ موجود کھڑا ہے لیکن مسلمان حج نہیں پڑھ لے تو اے افا پڑھی کر اے او دعا ہے جڑی کعبے وچ ٹرنے ویلے حسین مظلوم پڑھی آئے ایتھے بیٹھ کے پڑھے اس دن تاں وی ثواب ہے اوتھے حاجی جا کے پڑھ دین ثواب ہے بہت عظیم دعا ہے مظلوم کربلا نے اللہ دی کائنات دا نقشہ پیش کیتے دعا دے وچ ایویں ٹرنے ویلے نہ حسین دعا دے حد بلند کیتے آسمان دے پاسے نظر اٹھائیاں رو کے فرمائیں نو میرے کریم اللہ حسنۃ خلقی و خلقی میرے مالک تے میں کیڑا سونا بڑا ہے میرے اللہ تے میری اکھیں کیڑیاں سونیاں بڑائیاں میرے اللہ تے میری گردن کیڑی سونی بڑائی ہے میرے اللہ تے میرا سینہ کیڑا سونا بڑا ہے میرے اللہ تے میرے ہاتھ کیڑے سونے بنائے یہ ساری دعا ہے جڑی پڑھدا پیاں او شریفوں رون واسطے جملے کافی ہیں اگر کوئی بندہ سمجھ لے رہے تھا حسین والا فرمایا نا میرے اللہ تا میری گردن کیڑی سونی بنائی ہے میں ادا زینب دا ویر تیری گردن بہت سونی آئی لیکن اس لائق نہ ہی جو شمر دا کھڈا خنجر چلے ادرکو من اللہ ادرکو من میرے مولا حسین تیرا سینہ بہت سونا ہا تیرا نانا چمدا رجدا نہ لیکن اس لائق تے سینا نہ جو امت ایں تے گھوڑے بجندی رہی ہے مولا بہت سونے ہن تیرے ہاتھ تیری ماں چمدی چمدی رجدی نہ بہت سونے ہن تیرے ہاتھ لیکن اس لائق تدا ہن جو یاراں دی رات جمال تے ہاتھ ودا کٹیندا ہا دد وندا غیوروں میرے مولا کعبے چ ٹرنے ویلے دعا پڑھی ہے تساں وی پڑھی کرو اٹھ ذی الحج نو جدا حسین راہ بدی ودے نا حاجیاں تے میرے مولا دی نگاہ پا گئی ہے حاجیاں دے پاسے ڈٹھے نظر امام دے نال نگاہ کیتی ہے لوگ آئے تا حج پڑھنا ہیں لیکن حسین مظلوم دے قتل دا سامان چاہی بتے امام ہیں سمجھ گئے ہتھیار میرے مولا ویکھن نا حکر بلال کیتی ہے عباس عباس دی سین نہیں مکی عباس سامنے آئے میرا سردار حکم نوکر حاضر ہے کوئی بہت وفادار ہا حسین دا عباس کوئی وفا دے سبق ان ماں پڑھایا ہے نا عباس نو جدا کوئی حسین حکم دے ویا فوراً عمل کریندا ہا عباس سامنے ہے سردار حکم نوکر حاضر ہے میرے مولا فرماندے نا عباس میں ویندا پیا کعبے دا سلام کرن سنگیاں نو آل چا اے رام بدلو اس حد نہیں پڑھنے بہنا نے مامل بنا خیمے پچ جا مامل تیار کر خیمے پٹ جا میں کہندا میں وار نہیں جو کوئی یاد ہو سی عباس آ کے اماں نہیں پٹیندا خیمے نہیں اے عباس دی توہین ہے حسین جڑا حکم دے ویا امام دا حکم سمجھ کے فوراً عمل کریندا حسین آپ ٹر گئے کعبے عباس ہر ایک کام کریندا ہے تے ڈھائی مار کے رہندا ہے مامل بنیندا ودا ہے اونچے اونچے وین کریندا ودا ہے چوبا پٹیندا ودا ہے اونچے اونچے وین کریندا ودا ہے عباس جدا اونچا روندا ہے نا دائی دی پئی دین عباس نو رونا ڈٹھے او بالے قدم چا کے سانیہ زہرا دے کول آئیے آدی حسین او سانیہ زہرا جس گھرا دے مان تے نانے دا رت وطن چھوڑا ہاوی اج غازی ودر ہوندی میری سین تڑپ گئی ہے فرمائی دی ہے ماں جلدی کر میرے عباس نو سڑ کے گھننا عباس رون دویا بہنہ دے سامنے آئے تجربہ کر کے ویکھ لیے جوان بھرا بہنہ دے سامنے آوے نا تو بہنہ چا پوچھن تو رون دا کیوں ہے اور ڈھیر رون دے عباس سانی زہرہ دے سامنے آئے زہرہ دیاں دیاں پوچھ دیاں عباس رون دا کیوں ہے عباس ڈھیر رون دے بات میری سین فرمائی دی یہ بات کہ رون بند کرنا میں وقت دی جا رہا حکم دے نہیں ہاں رون بند کر میں دسا رون دا کیوں ہے ہن ابا جسم تے کنٹرول کیتا ہے ہاتھ جوڑ کے سر جھگا گیا تے سین رون دا تائیں ودا سردار فرمائے خیمے پڑ جا سارے
ਮੇਰੀ ਸੈਣ ਫਰਮਾਇੰਦੀ ਜੀ ਵਾਦੀ ਕਿਵੇਂ ਕਰ ਜਿਵੇਂ ਹੁਸੈਨ ਫਰਮਾਏ ਇਮਾਮ ਜੋ ਹੈ ਬਿਹਤਰ ਜਾਣਦਾ ਕਿਵੇਂ ਕਰ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਫਰਮਾਏ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਆ ਆਦਾ ਸੈਣ ਇਵੇਂ ਕਰੇ ਸਾ ਜਿਵੇਂ ਸਰਦਾਰ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਨਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਲੇਕਿਨ ਅਦਬ ਦੇ ਨਾਲ ਆਖੇ ਤਾਂ ਇੱਕ ਗੱਲ ਮੈਂ ਪੁੱਛ ਲਵਾਂ ਆਪ ਪੁੱਛਦੇ ਜਾਂ ਫਿਰਾ ਕਰਨੀ ਮੈਂ ਪੁੱਛ ਲਵਾਂ ਕਿਹ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਢਾ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਪੁੱਛਣਾ ਇਹ ਚਾਹੁੰਦਾ ਇਹ ਉਹ ਜਾ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਸਾਡਾ ਬਾਬਾ ਆਇਆ ਹੋਵੇ ਸਾਡੇ ਬਾਪ ਦੀ ਆਮਦ ਦੀ ਜਾ ਕੋਈ ਹੱਜ ਨਾ ਪੜਨ ਦੇਵੇ ਸਰਦਾਰ ਮੈਂ ਕਿਉਂ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਉਹ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਨੂੰ ਹੱਜ ਨਹੀਂ ਪੜਨ ਦਿੰਦਾ ਜਿਵੇਂ ਜੋ ਖੜੀ ਆਈ ਅਲੀ ਦੀ ਦੀ ਨੇ ਫਿਰਾ ਦੇ ਗਾਲੇ ਪਾਈ ਕੇ ਪਾਈ ਗਏ ਸੀ ਦਾੜੀ ਚੁੰਮ ਕੇ ਆ ਜੀਏ ਜਿਵੇਂ ਹੁਸੈਨ ਆ ਦਾ ਇਹ ਕਰ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਆ ਤੇਰੇ ਤੂੰ ਸਦਕੇ ਵੰਨਾ ਤੇਰੀ ਵਫਾ ਤੂੰ ਸਦਕੇ ਵੰਨਾ ਤੇਰੀ ਮਾਂ ਤੂੰ ਸਦਕੇ ਵੰਨਾ ਜੈ ਤੈ ਤੂੰ ਵਫਾ ਦੇ ਸਬਕ ਪੜਾਇਨ ਜਿਵੇਂ ਹੁਸੈਨ ਆ ਦਾ ਇਹ ਕਰ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਆ ਅਬਾਸ ਤੁਰ ਗਏ ਕੰਮ ਦੇ ਪਾਸੇ ਹੁਣ ਹੁਸੈਨ ਕਾਬੇ ਆਇਆ ਮੁਸਤਹਬ ਅਮਲ ਹੈ ਜਿਹੜੇ ਹਾਜੀ ਹਜ ਕਰਕੇ ਆਏ ਹੋ ਨਾ ਮੇਰੀ ਗੱਲ ਦੀ ਤਸਦੀਕ ਕਰੇ ਸਨ ਜਦੋਂ ਹਾਜੀ ਹਜ ਕਰ ਲੈਂਦੇ ਤੁਰਦੇ ਵੇਲੇ ਮੁਸਤਹਬ ਅਮਲ ਹੈ ਅਲਵਿਦਾਈ ਤਵਾਫ ਕਰੇਂਦੇ ਹਾਜੀ ਤਾਂ ਜਦ ਅਲਵਿਦਾਈ ਤਵਾਫ ਕਰੇਂਦੇ ਨਾ ਹਾਜੀ ਤਾਂ ਕਈ ਹਾਜੀ ਰੋਂਦੇ ਵਦੇ ਹੁੰਦੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਪੁੱਛਿਆ ਹਾਜੀ ਕਹਿੰਦੇ ਤੁਸੀਂ ਹਾਜੀ ਤਾਂ ਕਰ ਲੈਂਦੇ ਹੋ ਕਿ ਤੁਰਦੇ ਵੇਲੇ ਜਦੋਂ ਤਵਾਫ ਕਰੇਂਦੇ ਹੋ ਤਾਂ ਵਤ ਰੋਂਦੇ ਕੀ ਹੋਏ ਹਾਜੀ ਜਵਾਬ ਵਿੱਚ ਦੱਸਿਆ ਸਨ ਕਾਬੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੋ ਜਾਂਦੇ ਰਵੈਂਦੀ ਤੇ ਇਹ ਗੱਲ ਹੈ ਜਿਹੜਾ ਹਜ ਕੀਤੀ ਵੱਧਦਾ ਟੁਰਦਾ ਉਹਨੂੰ ਕਾਬੇ ਨਾਲ ਪਿਆਰ ਆਉਂਦਾ ਤਾਂ ਰੋਂਦਾ ਤਾਂ ਜਿਸ ਹੁਸੈਨ ਨੂੰ ਕਹੇ ਹਜ ਪੜ੍ਹਨ ਨਾ ਦਿੱਤਾ ਯਕੀਨਨ ਰੋਣੀ ਅੱਖੀ ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਉਸ ਨਾ ਕਾਬਾ ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼ ਹੁਸੈਨ ਟੁਰਿਆ ਵੈਂਦਾ ਹੀ ਤਬਸਰਾ ਇੱਕ ਆਲਮ ਦੀਨ ਦਾ ਅਦਬ ਦੀ ਦਾਖਰੀ ਦੇ ਜੁਮਲੇ ਤਬਸਰਾ ਇੱਕ ਆਲਮ ਦੀਨ ਦਾ ਇਮਾਮ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਨਾਲ ਕਲਾਮ ਕਰੇ ਚਾਹੇ ਪਹਿਚਾਨ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ ਜਵਾਬ ਦਿੰਦੀ ਹੈ ਕਾਬੇ ਨੂੰ ਹੁਸੈਨ ਮਜ਼ਲੂਮ ਨਾਲ ਪਿਆਰ ਆ ਮੇਰੇ ਮੌਲਨ ਕਾਬੇ ਨਾਲ ਪਿਆਰ ਆ ਯਕੀਨਨ ਕੁਝ ਗੱਲਾਂ ਕਾਬੇ ਹੁਸੈਨ ਮੌਲਨਾ ਕੀਤੀਆਂ ਸਨ ਇਹ ਅਦਬ ਦੀ ਜ਼ਾਫਰੀ ਮੈਂ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਹੈ ਔਰ ਹੈ ਹਕੀਕਤ ਜਿਹਦਾ ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ ਨਾ ਕਾਬਾ ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼ ਕਾਬਾ ਦੇ ਮੌਲਾ ਆਏ ਤੂੰ ਵੇਲੇ ਆ ਦਿਨ ਜਦਾ ਕੋਈ ਛੋੜ ਕੇ ਦੁਰਵੇ ਨਾ ਹੋਵੇ ਸੈਯਦਾ ਦੇ ਕਾਬਾ ਮੈਂ ਤੇ ਕੁਝ ਛੋੜ ਕੇ ਦੁਰਵੇ ਨਾ ਕਾਬਾ ਦੇ ਮੌਲਾ ਸਾਰੇ ਲੋਕ ਮੇਰੇ ਰਾਦੇ ਭੈਣ ਵਤਨ ਛੋੜ ਕੇ ਆਂਦੇ ਭੈਣ ਘਰਾਂ ਛੋੜ ਕੇ ਆਂਦੇ ਭੈਣ ਲੰਬੇ ਬਨ ਕਰਕੇ ਆਂਦੇ ਪਏ ਇਨਾ ਹਜ ਪੜਨਾ ਹੈ ਮੌਲਾ ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲ ਮੌਜੂਦ ਹੈ ਇਰਾਮ ਵੀ ਵਧੀ ਵਧੈ ਵਾਤਾ ਦੈ ਮੈਂ ਟੁਰਿਆ ਵੇ ਨਾ ਸੈਯਦਾ ਦੇ ਕਾਬਾ ਨਰਵਾ ਵਤਨ ਟੁੱਟਰਿਆ ਕੱਲਾ ਨਹੀਂ ਆਇਆ ਮੇਰੇ ਨਾਲ ਜ਼ੈਨਬ ਨਹੀਂ ਬੈਠਾ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਮੇਰੇ ਨਾਲ ਆਬਾਦ ਜੈ ਭਿਰਾਇਨ ਮੇਰੇ ਨਾਲ ਹਮ ਸ਼ਕਲੇ ਪੈਗੰਬਰ ਅਕਬਰ ਜੈ ਪੁੱਤਰੇ ਕੱਲਾ ਨਹੀਂ ਆਇਆ ਸੰਗਤ ਨਾਲ ਲੈ ਕੇ ਆਇਆ ਮੈਂ ਤਾਂ ਜਾਂਦਾ ਹੈ ਜੋ ਅਸਾਂ ਹਜ ਫੜੀਆਂ ਲੇਕਿਨ ਮੇਰੀਆਂ ਮਜਬੂਰੀਆਂ ਬਣ ਗਈਆਂ ਕਾਬਾ ਦੇ ਮੌਲਾ ਤੇਰੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਮਜਬੂਰੀਆਂ ਇਮਾਮ ਹੋ ਕੇ ਮਜਬੂਰੀਆਂ ਦੱਸਣ ਸੈਯਦਾ ਦੇ ਮੈਂ ਤੇਰੀ ਹੁਰਮਤ ਬਚਾਉਣੀ ਹੈ ਮੈਂ ਤੇਰਾ ਹੱਜ ਬਚਾਵਣਾ ਹੈ ਮੈਂ ਤੇਰਾ ਗਿਲਾ ਬਚਾਵਣਾ ਹੈ ਕਾਬਾ ਦੇ ਮੌਲਾ ਤੂੰ ਮੇਰਾ ਮੁਹਾਫਜ਼ ਹੈ ਤੂੰ ਵਕਤ ਦਾ ਇਮਾਮ ਹੈ ਮੁਹਾਫਜ਼ ਘਰ ਚ ਮੌਜੂਦ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਘਰ ਬਚਵੈਂਦਾ ਹੈ ਜਦਾ ਮੁਹਾਫਜ਼ ਦੂਰ ਟੁਰ ਵੈਂਦਾ ਹੈ ਵਤ ਉਹ ਘਰ ਨਹੀਂ ਬਚਦਾ ਮੌਲਾ ਛੋੜ ਕੇ ਟੁਰ ਵੀ ਵੈਂਦਾ ਹੈ ਵਾਦਾ ਦੇ ਦਿਲ ਬਚਾ ਲੈ ਸਾ ਸੈਯਦਾ ਦੇ ਕਾਬਾ ਜਦਾ ਮੇਰੀ ਭੈਣ ਰੋਂਦੀ ਟੁਰ ਸੀ ਤੂੰ ਬਚ ਵੈਸੇ ਜਦ ਸਕੀਨਾ ਵੈਣ ਕਰੇ ਨੀ ਤੁਸੀਂ ਤੂੰ ਬਚ ਵੈਸੇ ਕਾਬਾ ਦੇ ਮੌਲਾ ਇੱਕ ਰਾਤ ਟਿਕ ਪਵਿਆ ਕੱਲ ਅੱਜ ਫੜਿਆ ਵੱਧ ਡੁਰ ਵੰਨਿਆ ਸੈਯਦਾ ਦੇ ਕਾਬਾ ਜਦ ਮੈਂ ਹਜ ਫੜਨਾ ਵੱਧ ਬਚਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਮੌਲਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਨਹੀਂ ਬਚਦਾ ਵਰੀ ਮੈਂ ਕਰਬਲਾ ਦਾ ਵੈਣ ਬੁਲੰਦ ਹੋਏ ਰੋ ਕੇ ਆਦੇ ਪੈਣ ਜੇ ਹਜ ਫੜਦਾ ਜੰਗ ਛਿੜਵੇ ਸੀ ਤੇ ਤੂੰ ਅਮਾਨ ਦੀ ਜਾਨ ਰਾਸੇ ਜੇ ਘੋੜੇ ਭਰ ਗਏ ਲਾਸ਼ ਮੇਰੀ ਤੇ ਤੂੰ ਕਿਬਲਾ ਗਹਨਾ ਰਾਸੇ ਸੈਯਦਾ ਦੇ ਖੁਲਵਾਲ ਗਏ ਮੇਰੀਆਂ ਭੈਣੀ ਦੇ ਓ ਹਰ ਗਿਲ ਲੀ ਜਾਨ ਰਾਸੇ
مدا خیمہ سماج جلا چھوڑ اسلام دی رہنا بسم اللہ غلام نوکر الحمدللہ الحمدللہ غلام ہاتھ نہ جوڑو گڑ نوکر مالک کینال بنیاں دی حاجات پوریاں فرماوے مرحومین دے درجات بلند فرماوے سید فرمائیں پیے جے حج پڑھنا جاوے چھڑوے سی او تو امان دی جانا رسے جے گھوڑے بھج گئے لاش میری دے تو قبلہ گہنا رسے کھلوال گئے میریاں بھڑی دے او ہر گل دی جانا رسے مدا خیمہ سماج جلا چھوڑ اسلام دی رہنا رسے کعبہ دے مولا میں سمجھ گیا میں بچا دا لیسے لیکن دوریا جو ہے نئے تیرا حد رہ ویسے سیدہ دے کعبہ میرا رہنا کوئی نہیں ہے مولا وقت کیری جاتے بھر کے پڑ دے اس حیر غلافے کعبہ جہاد کھوئے بے ہاتھ نال کر بلا دے پاس اشارہ کی دے اچھرم نے زینب دویر تر رو کیا دے پین جتھو میں تعمیر دا کام کرنے تے وہ کو آدھن کر وہ بلائے میرا پہلا حج ویچ مقدل دے بسم اللہ کرو بسم اللہ الحمدللہ ادرک من اللہ جت میں تعمیر دا کام کرنے حسین فرمیدن میں اپنا مولا بناوڑے میرے مولا فرمیدن جت میں تعمیر دا کام کرنے تیوں کو آدھے نکار وہ بلائے میرا پہلا حج وچ مقدل دے آپڑ سی آن دیمائے کل سوم فضا دے نالا سی اور میری پیاری دھی کبرائے سب بی بی سماج غلاف کعبے دا میری چمسن سراخ آبائے کعبہ دے مولا اسے کربلا پی ہوئے دے جن متعلق تیرے نانے فرمایا جڑا حسین دی ایک زیارت کرے سی خدا ستر حج دا ثواب دے سی سیدہ دے کعبہ اسے کربلا پی ہوئے نا ہوم والا بنوے سی اندھی جنت ریز کرے سی کعبہ دے مولا من گیا زہرہ دا پترے وقع دا امام بنا دا سکتا ہے لیکن میرے کور دو ایسی چیزیں نجڑیاں بھی جاتے نہیں مل دیا سیدہ ڈالے سا کڑیاں دو چیزیں وکھریاں نہیں ود ہے کعبہ دے مولا ایک میرے کول صفا مروائے دو جی میرے کول منائے سیدہ دے کعبہ اور میری صفا مروائے تیرے تو وعد ہونی ہے تیری صفا مروائے جتوڑی آئی حاضرہ حاضرہ دا پتر زخمی کوئی نہ حاضرہ دے سامنے پھر آوادیاں لاشا کوئی نہ این حاضرہ دے سامنے پترہ دیاں لاشا کوئی نہ این سیدہ دے جدہ میری زینب رسیاں پاکے آورے کدائی اکبر دی لاشو سیاں کدائی آنا محمدیاں لاشا سیاں اور جدہ میری بہن رسیاں پاکتے مقدل چاورے میرا آپ صفا مروہ پر وجن ہے آدھے مولا من گیا تیرا صفا مروہ عظیم منہ کیوے بڑے سے سیدہ دے کعبہ ایک تیرا منہ ہے ایک میں بڑا ہونا ہے تیرا منہ بھرین دے دازل حج نو لوگ قرباریاں کریں دے کوئی اٹھ زبا کریں دے کوئی دنبا زبا کریں دے کوئی بکرا زبا کریں دے سیدہ دے ایک میں منہ بڑے سا جڑی دا محرم نو بھری ویسیا میری منہ دی کہیں قربانی دنا ہے علی اکبر کہیں قربانی دنا ہے حبیب ابن مظہر کہیں قربانی دنا ہے عباد کعبہ دے مولا
من گیا تیری قربانیاں بھی عظیم ہیں تیرا منا بھی عظیم ہے لیکن مولا وکھرا نظار کیویں اسی حسین فرمائیں نے تیری قربانیاں دی عمر مقرر رہن کوئی ایک سال نہیں ہوندی ہے کوئی دو سال نہیں ہوندی ہے کوئی تری سال نہیں ہوندی ہے سیدا دے کعبہ جڑا میرا منا ہے اس وچ میرا 6 مہینے دا سر بسم اللہ کرا بسم اللہ کر الحمدللہ غلام سیدا دا جڑا میرا منا ہے اس وچ میرا 6 مہینے دا اصغر زباتھی بننا ہے کعبہ دے مولا من گیا تیرا منا بھی عظیم ہے مولا ایک گل دسا میرے کول حجر اسود ہے من غلاف پوایا نے تن غلاف کون پوے سی حجر اسود جنت پتھر ہے حجر اسود کتھوں گنا سے غریب کربلا ولا میں کعبہ جہاد پائے ڈاڈا رونن ڈرو کے آدھے پین میریاں تلیاں سما جے کے حجر اسود خاتون نیاں نوادیاں او آدھے رات کو بوسے بسم اللہ کرا غلام الحمدللہ اجرو کو من اللہ حسین فرمائے دے پین میریاں تلیاں سما کے حجر اسود خاتون نیا نوادیا آدھ رات کو بوسے آدھے سن جدان لوٹ تو فارغ بسم اللہ کرا غلام ہاتھ نہ جڑو نو کرا کبیر فرمائے دے پین میڑیاں تلیاں سما جکے حجر اسود خاتون نیا نوادیا آدھ رات کو بوسے آدھے سن جدا لٹ تو فارغ تھیا او تواف میرا وچ مقتل دے آ کر نہیں کول نبیا او میں نہ بھین غلاف پوا دے سی جے چادرہ کو جھا بچ گئیا اللہ اللہ